Alors, concernant ce chapitre, on a les éléments, les خصني نعرف اللي عندهم علاقة بالexamen national. Donc, la première des choses, خصني نعرف la définition ديال le développement. شنو هو le développement? حيت il se peut que les questions relatives au QCM, del vrai ou faux, يعطيوكم شنو هو le développement ويعطيوكم quatre propositions ou trois propositions et vous devez cocher la bonne réponse. C'est déjà fait, déjà تحطت هاد القضية هادي. خصني نعرف لو ديفلوبمون شنو هو، خصني نعرف العلاقه اللي كتربط ما بين لا كرواسونس اي لو ديفلوبمون، يعني شنو هو لو فيت كو ان البي بي كيطلع لا كرواسونس ايكونوميك، وشنو هو لو ديفلوبمون، واش كاينه شي علاقه بيناتهم ولا ما كايناش. troisièmement نعرف لي زانديكاتور، المؤشرات اللي يقدروا يخليوني نعرف واش لو بي est un pays développé ولا sous développé. هاد المؤشرات هادو عندنا لانديس دو ديفلوبمون هيومان اللي كيتسمى لي دي اش، اللي تنقيسوا به ماذا لو ديفلوبمون دان بيي. وعاد عندنا هذوك المؤشرات اللي تنشوفوهم بلا ما نقولوا شحال كيساوي لي دي اش ديال ان بيي، باسكو لي دي اش ديال ان بيي كل ما كان قريب لواحد كل ما كيتسمى ان بيي ديفلوبي. حنا بلا ما نحسبوا هذا المؤشر هذا، عندنا واحد المؤشرات ملي كنشوفوهم كنعرفوا بان البلاد ديالنا سي ان بيي كي اون فوا ديفلوبمون لا ان بيي كي سو ديفلوبي. وهاد المؤشرات كنقسموهم لجوج، غادي نشوفوا المؤشرات الاقتصاديه والمؤشرات الغير اقتصاديه، لي زانديكاتور ايكونوميك اي لي زانديكاتور نون ايكونوميك. هاد انديكاتور ايكونوميك اي نون ايكونوميك كيتحط بزاف في ليكزامان ناسيونال. يقول لك à partir du document relever deux indicateurs économiques et deux indicateurs non économiques. Une fois تنشوف les indicateurs المؤشرات الاقتصاديه والغير اقتصاديه اللي كتخلي تبين لي واش البيس ديفلوبي ولا سو ديفلوبي، عندنا une quatrième partie qui est très importante اللي هي على الشكل التالي. كيقول لك شنو هما لي تيوري كي اكسبليك لو سو ديفلوبمون، يعني النظريات اللي كتبرهن وكتجوستيفي لو سو ديفلوبمون. ملي تندويو على النظريات كاينين 5 ديال النظريات اللي خصكم تكونوا حافظينهم واللي غادي تتعلموهم معايا ان شاء الله. عندنا النظريه ديال روستوف، عندنا لا تيوري ديال لو سيركل فيزيو لا بوفروتي ديال غاغنار، عندنا troisièmement سامر امين، وعندنا ايمانويل، وعندنا لا تيوري ديال فرانسوا بيرو. هاد لي 5 تيوري كيعطيونا شنو هما علاش لي بيي سون اون سيتوياسيون دو سو ديفلوبمون. Et من بعد une fois تنساليو هاد لي تيوري عندنا l'autre partie qui traite les stratégies qui permettent à un pays de passer من le sous-développement au développement. يعني غندويو على لي استراتيجي اللي هما تيوريك ولي استراتيجي اللي داير المغرب. لي استراتيجي اللي هما تيوريك كاينين جوج، كاين استراتيجي اندستريال وكاين استراتيجي اغريكول. والاستراتيجي اندستريال فيهم ثلاثه غادي نتعلموهم. عندك لاندستري اندسترياليزونت، عندك l'industrie par promotion des exportations وعندك l'industrie par substitution aux importations. من بعد غادي نشوفوا لي دو تيوري اغريكول اللي عندنا في لو كادر تيوريك. عندنا لا ريفورم اغريغ لا ريفولوسيون فيرت. وملي تنساليو هاد لابارتي تمشيو لاخر مرحله اللي عندي هي لي كاركتيرستيك بلوتو ديال الاستراتيجي اللي داير المغرب حاليا. شنو هما كيلكو استراتيجي اللي داير بحال ماروك ديجيتال 2020، بحال لو بلان داكسيليراسيون اندستريال، بحال استراتيجي مينار 2020، استراتيجي توريستيك 2020، عندنا 2030. عندنا بزاف ديال الاستراتيجي ديال المغرب خصنا نعرفوا على السميات ديالهم. من بعد اخر حاجه غادي نختموا بها هي لو بلان داجستمون ستركتورال اللي كيتسمى لو باس. وعندنا في الاخر واحد لو بتي تابلو qui permettent un peu de cadrer la situation actuelle ديال المغرب فيما يخص السياسات الفلاحيه والسياسات الصناعيه ديال المغرب. هذا هو هذه هي لا بارتي دو ا ا زد. هل من اعتراض؟ نو. دابا علاش دويت على لو بروغرام ديال الديفلوبمون من الاول حتى الاخر ديالو، يعني كاع داكشي اللي غادي نشوف. داكوغ، بغيت نعرف الاحساس ديالكم بمجرد انكم كتبتوا هذه المعلومات، واش كتبان لكم هادشي ساهل ولا صعيب؟ شوية كيبان لك طويل داكشي واقعي. طويل طويل ترو شارجي. ترو شارجي. انا كوب.
عرفتي اول مره غادي نقرا لكم في رمضان يا اما تنهضر بزاف يا اما تنهضرش فيه وكيجي يلاه كنهضر بزاف يا اما نتوما ما كتسمعوش ليا وكيجي يلاه كتسمعوا ليا عرفتي لا تخربقت باقي ما عرفتش منين نشدكم متاكدين بان هادشي اللي قلت دابا سي طويل ouais. انا نقدر نقول لكم هادشي اللي قلت دابا سو ميم با 10% ولا 15% من لي زاغريغا د لا كونطابيليتي ناسيونال باسكو لي زاغريغا فيهم نخدموا بزاف وطوال هاد الدرس هذاك تقدر يتقرب جوج الحصص جوج ديال لي سيونس نساليو هادشي علاش باسكو لا بارتي الاولى اللي قلت كامله من الديفينيسيون حتى لي تيوري هاد لا بارتي كامله ما غاتاخذش لنا حتى ساعه ونص ولا ساعتين الا ربط الماكسيموم ديالها ولا بارتي الاخرى ما فيهاش الحفاظه لا بارتي الاخرى فيها في الدوكيومون تيقول لك جبد لي كيقول لك جبد لي شنو هما لي استراتيجي اندستريال اللي كاينين في الدوكيومون ولا كيقول لك جبد لي ولا كاركتيريزي لي استراتيجي اللي داير المغرب اكطويلمون ا بارتير دو دوكيومون سي بلوس لو فيت دو رولفي دونك انا ما بالعكس انا كيجيني هذا الديفلوبمون هذا كيجيني زعما كاين شابيتر اللي تقدر تربح به النقاط دغيا عندكم مشكله وحده با بلوس اللي غتقدر تلفكم ليا في هاد لا بارتي كامله هي من الدوكيومون قول لي اين تيوري دي سو ديفلوبمون اللي عندنا واش ديال غاغنار واش ديال غوستوف واش ديال سمير امين واش ديال الوغ الا كنتي تقدر او موان تعرف تجبد لي لا تيوري اللي عندك ابارتير دو دوكيومون بيان سور غنعطيكم انايا لي مو كلي لي مو ماجيك و ديفي سافوار باسكو كل تيوري عندها واحد لا فراز ديالها اللي خصك تكون حافظها الا بانت لك لا فراز غتعرف واش اين تيوري الا قدرتوا تجاوبوا على هاد لا كيسيون ديال رولفي كتعمر لي واحد الطابلو فيه انديكاتور ايكونوميك نون ايكونوميك وفيه لا تيوري السميه ديالها وفيها شنو كتقول لو برينسيپ ديالها الا قدرتي تجاوب لي على هاد لو بتي طابلو راك جاوبتي على 90% من الدرس كامل باسكو هذه هي لا بارتي اللي كتحط بزاف واحد لو طابلو فيه انديكاتور ايكونوميك نون ايكونوميك وفيه لا بارتي كي ريلاتيف لا تيوري جبدها شكون مولاها وشنو البرينسيپ ديالها الا قدرتي تعمر لي هاد الطابلو راك جاوبتي على 90% ديال الدرس دو ا ا زد اسكو سي كلير ولا سي با كلير D'accord. Très bien. Donc, on commence notre première partie qui est relative au développement. وغادي نبداو بأول حاجة هي la croissance. هاد la partie de la croissance déjà شناها en termes de les agrégats. شنو قلنا على la croissance? C'est quoi la croissance? شنو هي la croissance économique? La richesse créée par les agents économiques C'est une richesse qui est créée, mais هاد la richesse qui est créée à a long connu terme. a connu une augmentation par rapport à l'année dernière. Parce que quand on parle d'une croissance, c'est que le PIB a connu une augmentation. Que le Oui. PIB 100 ou la 105 par exemple. هذيك 5 اللي تزادت هذيك هي la croissance. D'accord? C'est بشحال طلع le PIB durant une période déterminée. Donc حنايا quand on parle de la croissance économique علاش غادي نجبدوا la croissance économique لان كاين اللي كيجيب لي الله بان البلد الا كان واحد البلد اللي فيه واحد لا ريشيس طالعه السلام عليكم. كتعتبر عليكم السلام ورحمه الله وبركاته كتعتبر comme étant un pays qui est développé اما c'est pas le cas parce que il y a une différence entre la croissance et le développement la croissance ملي تنهضروا على la croissance c'est un phénomène ظاهره اللي هي purement quantitative يعني كتعطيك الكميه ديال لا ريشيس qui a été créée pas plus هادشي ما كيدلش على ان الا كانت لا كرواسونس طالعه dans un pays كتدل على ان لي زاجون ايكونوميك راه عايشين في واحد الرفاهيه والمدخول ديالهم واحد المدخول اللي هو عالي لان لا لوجيك ديالنا شنو كتقول لنا الا كان البي بي كيساوي واحد المونطون اللي هو كبير بزاف شكون اللي قال لي بان واحد النسبه قليله ديال الشركات اللي عندها الامكانيات هي اللي خلقت هذه النسبه كبيره ديال الثروه دونك انا تنظن بان لا كونتيتي ديال لا ريشيس سي جوست ان شيفر il ne permet pas de refléter la situation ديال le bien-être des citoyens des agents économiques donc حنا ملي تندويو على la croissance c'est un phénomène qui est quantitatif il ne permet de mesurer que la quantité de la richesse qui a été créée اما الا بغينا نعرفوا واش les citoyens ولا les ménages عايشين dans un cadre اللي فيه le bien-être وفيه الرفاهيه وكيقدروا يديروا لا ساتيسفاكسيون ديال لي بيزوان ديالهم ما كنعولوش على لا كرواسونس مي كنمشيو نشوفوا لو développement est-ce que c'est un pays qui est développé ou là il n'est pas développé parce que quand on parle de développement c'est à la fois la partie qui est liée à la quantité de la richesse en ajoutant la qualité de vie
Alors, le développement, fait plus, c'est un indicateur qui est qualitatif. Il permet de mesurer la qualité de vie. On me dit que la qualité de vie, comment on peut la mesurer? On peut la mesurer par rapport à l'accès marafiq sahia, par rapport l'éducation, exactement la qualité de البنية l'enseignement, التحتية. l'infrastructure. Mis à part ça, nous avons encore l'espérance de vie. واش الناس كتعيش واحد المده زمنيه كبيره ولا لا؟ الا كانت كتعيش مده زمنيه كبيره تنفهم بان راه عندهم المرافق الصحيه اللي هي كتخليهم يخضعوا للعلاج. كاينين بزاف الامور اللي كتقدر ياخذها لو ديفلوبمون. الوغ لو ديفلوبمون سي بلوس كاليتي دو في، اما لا كرواسونس سي بلوس quantité de richesse. Est-ce que c'est clair ou c'est pas clair? Oui, c'est clair. إلا بغينا نخرجوا بخلاصة من هذا الشيء غنقولوا بأن le PIB c'est un indicateur quantitatif par rapport le développement c'est un indicateur qui est purement Qualitatif. qualitatif. D'accord. Donc هنا la mesure de la croissance, on ne va pas faire un cours ici parce que c'est déjà vu, c'est le calcul de le PIB. C'est comment on mesure le taux de croissance. C'est PIB 1 moins PIB 0 sur PIB 0 fois 100. D'accord? Oui. Alors, concernant les facteurs, العوامل اللي كيخلقوا الثروة. Alors, إلا بغينا نطلعوا من الكمية ديال البي بي dans un pays. عندنا واحد البلاد وبغينا نطلعوا نسبة البي بي ديالها. شنو هما المسائل اللي غنقدروا نعولوا عليها باش يمكننا نطلعوا البي بي؟ Alors, أول حاجة راه كاع عطيتكم quelques exemples. L'augmentation de la population active. هاد الساكنة النشطة كتلعب دور كبير في البي بي. كل ما كانت الساكنه نشيطه كثيره كل ما عندهم القدره على الاشتغال، كل ما غيكونوا الاستثمارات وغيلقاو الناس فين اللي غيخدموهم، كل ما كانت نسبه الاستهلاك طالعه. يعني كل ما كانت لا بوبولاسيون اكتيف طالعه كل ما هذا العامل كيقدر يساهم ليا في لا كرياسيون ديال لا ريشيس. داكور؟ اش كتسمعوني اش كنقول؟ وي. ملي كتكون نسبه الشيخوخه كبيره في البلاد بحال في المانيا ايتو كيبداو يقلبوا على الساكنه النشيطه اللي تخدم واللي يمكن لها تخلق الثروه. باسكو الا ما كانش الساكنه النشيطه صعيب بحال ان الانسان ان البلاد يمكن لها تطلع من نسبه النمو الاقتصادي ديالها. دونك اما لا كونتيتي بوحدها راه ما الكونتيتي بوحدها راه ما عندها حتى معنى. خاص حتى هاد البشر هادو اللي غيكونوا حتى هما تكون عندهم اون سيغتين كومبيتونس. علاش لا كومبيتونس سي تري امبورطونت كونط اون بارل دو لا كومبيتونس لا كاليفيكاسيون دو لا مان دوفر. La main d'œuvre qualifiée, c'est une main d'œuvre qui est productive. انتم راه قريتوا في الشوماج. وي قرينا في الشوماج باللي mis à part le chômage حتى par rapport à l'organisation des entreprises. Comment on peut augmenter la compétitivité d'une entreprise? On peut augmenter la compétitivité d'une entreprise grâce à une main d'œuvre qui est qualifiée. Parce que quand on parle d'une main d'œuvre qui est qualifiée, cette situation va entraîner une augmentation de la richesse de l'entreprise et la richesse de l'entreprise elle participe directement dans la richesse nationale. Bien, متفق معايا؟ وي. Oui. Alors l'accumulation du capital يعني l'entreprise ملي كدير واحد الثروه كتخلق هذيك لا ريشيس. هذيك لا ريشيس اش غدير ليها؟ خاصها دير بها l'investissement. Alors l'accumulation du capital c'est grâce à l'investissement. كل ما طلع نسبه l'investissement dans un pays راه كل ما البي بي كيكون طالع. Le progrès technique de l'organisation du travail يعني طريقه تسيير ديال الشركات كتساهم بشكل كبير في خلق الثروه الاقتصاديه. حيت ملي دويتو قريتو في لورغانيزاسيون دي زونتربريز ليكول دي ريلاسيون زومان اللي دازت من التايلوريزم وبقينا طالعين الفايوليزم، مشينا ليكول جابونيز اللي كاين اكطويلمون، مشينا ليكول ديال ماكس فيبر، مشينا كاينين بزاف ديال لي تيوري دو لورغانيزاسيون دي زونتربريز. هاد لي تيوري دو لورغانيزاسيون دي زونتربريز لاحظتوا بان في ليكول دي ريلاسيون زومان مع إلتون مايو مع ابراهام ماسلو مع هاد لي نوفيل تيوري بلوتو سي با لي نوفيل مي كانوا في لي 50 خلاو الشركات انهم يطوروا العلاقه ديالهم في طريقه التسيير و ils ont développé un nouveau management qui est basé sur le management participatif afin de motiver les salariés باش نطلعوا من نسبه لا ريشيس ديال هاد الشركات هادو، لان نسبه الثروه اللي كتخلقها الشركه ديبون ديريكتومون بالطريقه اللي كتسير بها الشركه الاعضاء ديالها. كل ما كانوا لي سالاريي موتيفي راه كل ما كتكون لا برودكتيفيتي طالعه وكل ما لا ريشيس كتكون طالعه. داكور؟ طريقه التسيير ديال لونتربريز كتلعب دور كبير في المساهمه في خلق الثروه.
الوغ وعندنا لو بروغري تكنيك، راه سي تري نورمال ملي كتجي تشوف واحد البلاد اللي فيها واحد التكنولوجيا طالعه، راه لي مارشي اللي كنت راه تكنولوجيا طالعه راه كيساهموا بشكل كبير في خلق الثروه، لان كتطلع نسبه الانتاج كيطلع نسبه الكونفور في الانتاج. ملي كتقول لي انا اون ماشين كتقدر دير 1000 ارتيكل بار مينوت، شحال هذه كانت عندنا اون ماشين كدير على 100 ارتيكل بار مينوت. دونك راه هاد لا تكنولوجيا كتخليك تكثر من النسبه ديال الثروه ديالك. علاش؟ لان نسبه الانتاج غادي تطلع، وهذا الشيء اللي غادي يخليك تحقق واحد المبيعات كثار، ولي بينيفيس غادي يكونوا طالعين. داكور، هادو سي دي بيتي ديتاي. هادشي اللي تنقول فيه انا سي دي بيتي ديتاي يقدر يكونوا عارفين على من الثقافه العامه ديالكم. هادشي راه ما كيتحفظ، هادشي بلا ما تحفظوا لي هادشي. واش غادي معايا ولا لا؟ وي مسيو معروفين. داكور. دونك شوف، هنا غندخلوا لواحد لابارتي اللي تحت في الكسيان، هي هادي intensive et extensive. Alors, quand on parle de la croissance économique, alors غادي نتخيلوا باننا عندنا une entreprise. داكور، هاد الشركه ديالنا حنا علاش ديما كندوي على الشركه؟ علاش كندوي على الشركه؟ لان الشركه ملي كندوي على لا كرواسونس ديال اون انتربريز، هذيك الثروه ديالها لا فالور اجوتي ديالها محسوبه في لا فالور اجوتي ناسيونال. متفقين على هذا الشيء؟ شنو البي بي؟ سي لا سوم دي فالور اجوتي، ياك؟ كل ما كانت اون انتربريز كتطلع من لا فالور اجوتي ديالها، راه كل ما كتساهم في الثروه في البلاد ديالها. Oui, ça entraîne l'augmentation du PIB. Non, parce que la somme des valeurs ajoutées, c'est la valeur ajoutée qui est créée par chaque agent économique. C'est Ouais. pour cela que toujours je parle de l'entreprise. Alors l'entreprise parce que كتساهم بشكل فعال ومباشر في خلق الثروه داخل المجال الاقتصادي ديالنا. Alors quand on parle الله je m'excuse quand on parle de la création de la richesse. على هاد لا ريشيس غادي ناخذوا واحد الشركه. داكور، هاد الشركه هادي عندها 10 الخدامه و10 ديال لي سالاري. باش ما تنساوش يعني لي شيف. شحال فيها من سالاري؟ 10. وشحال فيها ديال لي ماشين؟ 10. تري بيان تري بيان تري بيان. غادي نتخيلوا بان هاد الشركه كتحقق لنا اون ريشيس ديال 100 ديال 100 يونيتي مونيتير. داكور، دونك بغينا هاد لا ريشيس ديال لونتربريز دوز من 100 ل 120. بغينا هاد لا ريشيس اللي غدير هاد لونتربريز دوز من 100 ل 120. عندنا جوج ديال الحالات اللي غيقدروا يكونوا ممكنه في هاد لا سيتوياسيون هادي. يا اما غادي نخليو 10 الماكينات و10 لي سالاري، وغادي نقولوا لي سالاري يزيدوا لي زيغ سوبليمونتير، ما يبقاوش ينقصوا، ما يبقاوش يديروا الكاسبياج، ويحاولوا يخدموا لي زيغ ديالهم بيان كوم يلفو وما يضيعوش الوقت. اي كوم سا خليت توجور 10 ديال لي سالاري و10 ديال لي ماشين. Mais tout ce que j'ai fait, c'est que j'ai revu et j'ai augmenté l'efficacité. يعني حاولت نلقى la meilleure façon pour pouvoir produire le maximum. Pardon? شو واحد هضر معايا؟ ما سمعتي حاجة. Donc on continue. Je disais que هاد l'entreprise اللي عندها 10 ديال لي ماشين و10 ديال لي سالاري، elle ne va pas ajouter d'autres machines ou bien d'autres salariés. إلا كانت هاد l'entreprise, elle va juste augmenter l'efficacité. C'est-à-dire qu'elle ne va pas toucher au capital fixe, ما غتزيدش في les machines وما غتزيدش في le travail, c'est-à-dire le nombre de salariés. On parle d'une croissance qui est intensive. Intensive, c'est-à-dire à partir des mêmes moyens qu'elle dispose, elle va seulement augmenter l'efficacité. يعني غادي نحاول نخدم داك الشيء اللي عندي بلو ماكسيموم ديال الطاقه ديالو باش يمكن لي نخرج le maximum de richesse. Alors ça, c'est une croissance qui est intensive. أما quand on parle d'une croissance qui est extensive, وهنايا l'entreprise عندها 10 إلا عندها les moyens غتزيد 5 salariés et 5 machines, et comme ça la production غادا تطلع automatiquement. Donc maintenant, si je vous pose cette question, nous avons combien de natures de croissance? هي بكره ما سمعتش ما فهمتش 2 عطيك حاجه شويه ورجع De extensive, intensive. D'accord.
Quand on parle d'une croissance qui est intensive, une croissance intensive, c'est à partir de quoi? À partir à partir des propres moyens des entreprises. Il suffit juste d'augmenter l'efficacité et non pas la quantité de le travail et le capital. D'accord? Oui. Extensive, extensive, L'entreprise c'est quoi? C'est-à-dire que l'entreprise va investir. Quantité. Très bien, elle agir va sur le ajouter. facteur de production. Très bien, bon, شوفوا هنا عندكم هنايا هاد لا بارتي هادي accroître la quantité. Une croissance هادي. Extensive. La Extensif. quantité extensive. Très bien. أما هنا l'efficacité. Intensive. Alors راه كانت تحطات في واحد الكلام vrai ou faux. ردوا لنا البال, d'accord? D'accord. انتوما extensive, l'entreprise, elle va ajouter le travail ou le capital. C'est-à-dire, elle va augmenter les investissements et elle va augmenter les personnes actives, c'est-à-dire les salariés. Alors, l'efficacité, il faut voir le moyen pour augmenter les formations, pour faire des innovations. On ne va pas toucher à la quantité, mais on va augmenter l'efficacité. C'est clair? Oui. Très bien. Alors, دابا غادي نمشي معكم واحد لا كيسيون اللي تتحط بزاف وغتكتبوها دابا يلا كتب هاد لا بارتي هادي. خلينا نشوف تسنى بلاتي الله يرضي عليكم بلاتي. تسنى صافي هاي بلا ما تكتبوا هاي. Alors, le développement, c'est quoi? C'est quoi le développement? Sauf, quand on parle de développement, le développement, c'est à la fois une création de la richesse qui participe à l'amélioration des conditions de vie. Cela veut dire quoi? Cela veut dire que le développement fait le côté qui est économique et le côté qui est quoi? Qui est Social. Social, niveau de vie. Exactement. Le développement, c'est lorsque la croissance Plus durable, Hmm. la croissance durable, c'est-à-dire que le PIB va augmenter année après année et cette augmentation de la richesse nationale va profiter à quoi? Va profiter à l'amélioration de le niveau de vie, c'est-à-dire le côté social. نتوما خاصكم تعرفوا هذه العلاقه اللي كتربط ما بين لا كرواسونس لو بي بي غادي نفهموها tout de suite. Alors, il كان la richesse nationale, il كانت bien répartie, c'est-à-dire la bonne répartition de la richesse nationale profite toujours au développement. يعني العلاقه اللي كتربط ما بين لو بي بي وما بين لو ديفلوبمون خاص هاد لا ريشيس تكون une bonne répartition de la richesse d'une façon qui est équitable بطريقه اللي هي حكيمه ومتساويه ومتوازنه. لان اذا كان لو بي بي كيطلع وما كيساهمش في الخلق ديال لو ديفلوبمون هنايا parce qu'il y a eu une mauvaise répartition de richesse. Alors, ملي كتكون la bonne répartition de richesse à telle façon, cette répartition va éviter les inégalités, c'est-à-dire ما غيكونش عندنا فوارق اجتماعية. هذه هي le moyen efficace qui permet d'assurer le développement. شنو هي العلاقة اللي كتربط ما بين la croissance et le développement؟ خاص هاد la croissance تكون bien répartie à telle façon pour conduire au développement. C'est la bonne répartition de la richesse qui conduit au développement. Est-ce que c'est clair ou c'est pas clair? C'est clair. Oui, c'est clair. Alors, خاص تكون La croissance bien répartie. très bien, تكون bien répartie afin d'éviter d'éviter les inégalités, exactement les inégalités et conduire au développement. C'est bon? Oui. Oui. Alors,
comment on mesure le développement? Alors, pour mesurer le développement, on a ce qu'on appelle l'IDH ou on a le revenu par tête. المدخول الفردي و l'IDH راه هو هذاك معدل التنمية البشرية ما شنو شحال قريته بالعربية بحال كذا قريته ذاك العام. وي Alors, هو هذا. سريع عندنا لو RNB. شنو هو لو RNB؟ لو revenu national brut par habitant. تنشدو لو revenu national brut par habitant وتنقسموه على كنشدو لو revenu national brut وتنقسموه على لو nombre d'habitants وكنشوفوا المدخول الفردي. يعني كل ما كان المدخول الفردي هو المدخول لو revenu national brut وتنقسموه على شحال من مليون نسمه عندنا وتنقولوا بان المعدل الفردي هو هذا العدد هذا. وهذا المعدل الفردي كل ما كان ضعيف كل ما كنعرفوا بان لو بيي ديالنا سي ان بيي اون فوا ديفلوبمون. ملي كتمشي للكويت وكتمشي لقطر كتلقى عندهم المعدل كتلقى عندهم لو ريفوني بارتات كبير بزاف واصل شي 58 مليون شحال تدخلوا 58 مليون وقيله في العام ولا شي حاجه بحال كذا. دونك ملي كتشوف لو ريفوني بارتات في العام تقريبا شي 50 مليون وكتجي المغرب جو بونس ما بين 8 مليون وقيله حيت انا خليتها في شي 6 مليون وشي حاجه تدخلوا تشوفوا هادشي السنوي ماشي الشهر. مدخول في العام يعني في العام شحال كيقدر يدخل ان اجون ايكونومي بلوتو اميناج. دونك تقدروا ديروا اون تيت ريشيرش سيغ انترنيت ياك وتشوفوا لو ريفوني بار تيت بار هابيتون وغادي تشوفوا الفرق اللي كاين. في البلدان المتقدمه كتلقى عندهم لو ريفوني بار تيت طالع بزاف ولو بي هنا في البلدان اللي هي اون فوا ديفلوبمون راه كتلقاها صغير. دونك هنا كيبين لك بان راه فريمون راه الناس ما ناريف با ا ساتيسفير لي بوزوان ديالهم. Alors, si on n'arrive pas à satisfaire les besoins de consommation ديالنا c'est-à-dire que nous sommes un pays en voie de développement. مازال باقي مضاربين عرب مع هذه الامور اللي هي بازيك. دونك اول مؤشر اللي كنقدر نعرف به واش بي ديفلوبي ولا سو ديفلوبي شنو هو؟ Le RNB par habitant. Très bien, c'est le revenu par tête ou le RNB par habitant. كنشد le revenu national brut وتنقسموا على لو نومبر ديال كيفاش كنحسبوا ال RNB؟ الله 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 الله. هي بي اي بي بلس transfert non plus revenu de propriété nette extérieure. Plus Très bien, RPNE. très bien, très bien, très bien. C'est-à-dire, c'est le revenu primaire créé sur le territoire national, tout en ajoutant le revenu primaire qui est généré à l'extérieur du territoire national. كل اشرح لي شنو قلت. هادشي دابا على الار ان بي. سؤال واش الار ان بي كياخذ ليا لي revenus primaires national ou le revenu primaire qui est issu à l'extérieur de le territoire national ou le revenu secondaire ou le revenu primaire qui est généré au niveau national ou qui est le revenu primaire qui est généré à l'extérieur du monde à l'extérieur du territoire national. هذا هو السؤال ديالي. سي ناسيونال واقيلا. Le reçu moins les versés. بلاتي بلا ما تطلقوا عليا داكشي ديالكم سمعوني اش كنقول فهموني بعدا. Alors, واش revenu primaire national revenu primaire نكتبوا اي زعما كاين international c'est-à-dire qui est à l'extérieur d'accord نديرها e extérieur ولا revenu secondaire. Qu'est-ce qui permet de mesurer? سي واقيلا national. ناسيونال فوالا. Primaire national. Très bien. شكون اللي كان primaire national؟ مها وسلمى. تبارك الله عليكم. تبارك الله عليكم. هادشي كتبينوا لي بان ما فهمتش حتى الزفته. سمعوني مزيان. Revenu primaire. سمعيني. سكوندير نو. Non, RNB هو PIB زائد RPNE. ياك؟ هذه القاعدة. وي Alors, le PIB, c'est les salaires, زائد le BE, زائد revenu les impôts nets de subvention, زائد le revenu mixte. شيش هادو
C'est le revenu primaire qui est généré au niveau national. Vous êtes d'accord avec moi ou là? Oui. Oui. Ou le RPNE, revenu de propriété. Je suis propriétaire d'un capital, je suis propriétaire d'un loyer, et donc c'est des revenus primaires. Le revenu primaire qui وصلني ملي كنكون انايا كنملك شي حاجه وكتدخل لي مدخول. Alors هذا le revenu primaire ديال ال RPNE, revenu de propriété, c'est un revenu primaire mais qui est issu de l'extérieur. Extérieur. Donc le RNB, qu'est-ce qui permet de mesurer à la fois les revenus primaires au niveau national et le revenu primaire au niveau extérieur. أما ال RNBD فيه الجوج زائد le transfert courant اللي هو c'est un revenu qui est secondaire. Revenu secondaire qui est issu à l'international. Est-ce que tu فهموني اش كنقول؟ Oui, oui. Oui. Alors le RNBD شنو فيه؟ فيه le revenu primaire ديال المغرب وفيه le revenu primaire اللي جاي من على برا وفيه le revenu secondaire اللي جاي من على برا. هذا ال RNBD. أما ال RNB شنو فيه؟ Et primaire nationale ou Primaire national ou primaire extérieure. وأما le PIB فيه le revenu primaire des agents économiques résidents. international. Alors le PIB, qu'est-ce qu'il permet de mesurer? Il permet de mesurer le revenu Primaire. primaire des agents économiques Résident. Résident. وقول لي هذه تيكتو عارفين هذه راه تحطات ذاك العام في فغي وفو تحطات في الفغي وفو ديال البي بي d'accord est-ce que c'est clair Oui. très bien donc نكملوا قلنا le RNB par habitant le RNB par habitant c'est-à-dire كنشد le revenu national brut وكنقسموا على le nombre d'habitants كل ما كان مرتفع كل ما كنعرف بان il s'agit d'un pays qui est développé. Alors نمشيو la partie qui nous importe le plus c'est l'IDH, l'indice de développement humain. Alors l'indice de développement humain المؤشر ديال التنميه البشريه كياخذ ليا بعين الاعتبار ثلاثه ديال الحوايج. شوف alors en 1990 alors selon le programme des Nations Unies pour le développement a présenté un indicateur d'un développement humain IDH انا كنقرا هنا qui prend en compte le PIB, l'espérance de vie et le niveau d'instruction. Comment ça? Alors, on a l'IDH qui est le revenu par tête, bien sûr. Quand on parle de l'espérance de vie هو المعدل شحال كيعيشوا المعدل يعني شحال كيعيشوا الناس من عام. كل ما كانوا الناس كيعيشوا بزاف كل ما كانت لا ديوري دو في كبيره كل ما تنعرفوا بان راه مزيانه لينا علاش باسكو ça comprend parfaitement que le système sanitaire est un système qui est performant d'accord alors quand on parle de l'espérance de vie المؤشر ديال الحياه واش الناس كتعيش بزاف ولا كتموت دغيا alors هذيك l'espérance de vie c'est la durée moyenne اللي كيعيش الواحد باش كنقدروا نعرفوا واش البلاد اللي كنعيشوا فيها واحد البلاد اللي فيها مرافق الصحه مزيانه ولا لا حيت كل ما كانوا الناس كيموتوا صغار وكل ما كانوا الناس كيموتوا دغيا كل ما كنعرفوا بان راه ما عندهمش لي زوبيتو ما عندهمش المرافق ديال الصحه دون فاصون كي جينيرال d'accord alors la durée de vie elle est très importante ici l'espérance de vie plutôt c'est la durée moyenne اللي كيقدر يعيشها الواحد وهذا parmi les éléments اللي كنلقاهم في لي دي اش عندنا le savoir au niveau d'éducation alors la santé دوينا عليها quand on parle du savoir ou le niveau d'éducation c'est la durée moyenne de la scolarisation. يعني الناس شحال كتقرا d'une façon qui est moyenne. ملي كنمشي للمغرب par exemple عندنا واقيلا 4 سنين ولا 4 سنين ونص الناس كيقراو شي 4 ولا 4 كيك. يعني ملي كنقول لك 4 سنين ماشي كاع المغاربه راه سي اون موين يعني كاين اللي قاري 15 عام كاين اللي ما قاريش كاين اللي قاري عامين كاين اللي قاري 8 سنين كاين اللي قاري 30 عام كل واحد شحال قاري مي اون موين كل ما كانت لا ديوري ديال لا سكولاريزاسيون صغيره كل ما كنعرف بان لو بيي اي سو ديفلوبي الوغ هاد لي دي اش لانديس دو ديفلوبمون هيومان اللي بغيتكم تعرفوا كياخذ اون كونسيديراسيون ليسبيرونس دو في يعني الانسان شحال كيعيش كياخذ ديال لا ديوري موين ديال لا سكولاريزاسيون اللي فيها لو سافوار ولا لو نيفو ديدوكاسيون وكياخذ ليا واحد لي زوتر اليمون اللي كندخلهم في لي نيفو دو في شنو هما الوغ بزاف د الحوايج اخرين تيل كو لا كولتور
tels que سميت هذاك جدهم كاع لا ديسبونيبيليتي ديال لي بوست باسكو الا كان شي بلاد ملي كنلقاو فيها بان ما عندناش فين نخدموا ما كاينش فين تخدم c'est-à-dire qu'il n'y a pas assez d'entreprises c'est-à-dire qu'on n'a pas encore le progrès technique qui va nous conduire à créer des entreprises de la technologie ما عندناش شركات اللي غيقدروا يكونوا مشجعين انهم يدخلوا المجال الاقتصادي ديالنا alors en général اللي خصكم تعرفوا في l'IDH هاد الجوج ما خصكمش تنساوهم ليا c'est l'espérance de vie et la durée moyenne de scolarisation alors هاد الجوج هادو تقريبا هما اللي كيكونوا بزاف في ليكزامان ناسيونال كيكونوا دي تيكست غادي نخدموا ان دوكيومون باغ لا سويت ملي غنخدموا لي زيكزامان ناسيونال هاد لا بارتي دي دي اش غادي نقراو بان كاين ان دوكيومون كيدوي على المغرب وكيدوي بلوس على لي دي اش دان بوين دو في ديال ليسبيرونس دو في وديال لا دوري موين دو سكولاريزاسيون الوغ هاد جوج الحوايج خاصكم تكونوا عارفينهم باغ كور كونط اون بارل دو لي دي اش سي اوتون بلوس il faut enregistrer في الميموار ديالكم l'espérance de vie ainsi que la durée moyenne de scolarisation parmi les deux éléments nécessaires pour calculer l'indice de développement humain. وهذا l'indice de développement humain كل ما كان قريب لواحد كل ما كنعرفوا بان بيي ديفلوبي كل ما كان l'indice قريب للشيفر 1 كل ما كنعرفوا بان بيي كي ديفلوبي البلدان المتقدمه كتلقى عندهم 0.7 0.800 et quelques 0.900 et quelques كيكونوا قريبين ل 1 c'est-à-dire que c'est un pays qui est développé donc ce qu'il faut retenir quand on parle de l'IDH l'IDH, c'est un indice de développement humain qui permet de mesurer le niveau de développement. Pour pouvoir le calculer, on se base plus sur la santé, c'est-à-dire la durée moyenne, l'espérance de vie, je m'excuse, l'espérance de vie, ainsi que le savoir ou niveau d'éducation, c'est la durée moyenne de scolarisation. Et il y a encore d'autres éléments, les le niveau de vie, tels que l'accès à la culture, etc. Donc, est-ce que c'est clair ou c'est pas clair? C'est clair. C'est bon? Oui. Pour les autres? Oui, أنا monsieur. مثلا Oui. Très bien. Alors, quelle est la relation qui existe entre la croissance et le développement? La croissance conduit au développement. Par la bonne répartition. Alors, sauf si, c'est la condition, il y a une bonne répartition qui permet d'éviter les Égalité. inégalités. C'est clair? Oui. دابا دوينا عليها d'une façon qui est globale. دابا غادي نمشيو ندويو عليها d'une façon détaillée. المناقشة سليمة بيناتنا. ركزوا معايا الله يخليكم. يلا كنت نقول لكم وانا خاصها تشرب قهوة نتفكر راني صايم. سبا كاف. احسبوا لي في مثلا نخدم معاكم. باش فقتوا اليوم معاش. باش فقتوا. أنا أنا سبعة باش؟ لا 7 7 7 ناري آه. ناري انت تشوف ديما شفتي لا 10 ولا مرة 11 واقع. ما شفتي ناعس البارح باش نعسي البارح مسالك الصوت اش كنسمعك قلت لك مع 11 ولا مع 10. نعسي مع 10 نو ناس ما الجوج ولا مع 3 وفقت مع 11. ديما عندك ديما ساعه زايده ديما جوج ولا 3 لحد 13 ما كنعرفش عرفتي باش تزيد ساعه شحال خاص المهم من بعد ان شاء الله ملي غتكبر ساعات المكان راه شي حاجه كثيره فاطمه الزهر ماش كنتي خدامه واقيلا ياك لا ما كنتش خدامة أنا بغيت نشوف لي شونج اكستيريور بقى عندي فيهم مشكل داكور بغيت نشوف داكور لي لايف قبل وسلمى معنا حتى هي سلمى Oui, monsieur معك. سلمى في الناس ديال الجنوب كتسبحوا ناعسين نتوما ياك كنفيقوا معطلين. داكور شكون دابا ايمان ما كاينش الناس كاع في الزنقه قليل. انا فقت مع ستونس مالك يا اختي ايمان شنو عندك حتى ناس بكري عندك السوار ديال المغرب ولا تحلي لا غير حقاش دعست بكري صافي ضربتني الفيقه واو والمهم يلا اون في بتيت بوز اون كونتيني يلا استاذ واقيلا ملي قلتي لنا انت هكا واقيلا ما فقتي حتى لدابا انا لا انا بالليل بقيت سهران فقت صراحه مع 3 تسحرت واحد الشيء مع بديت الريجيم ديالي
مزيان. دونك فقت مع العشرة حتى انا عندي واحد البليه تنوض تنبقى نلعب شويه في لي كونسول ديالي عاد وصلت ديك الوحده ونص وتنديماري الكور. الصراحه انا ما تنقدرش نبقى ناعس ما تنقدرش نبقى ناعس بزاف واخا نعس مع ديك 3 4 نفيق مع ديك 9 8 ونص حيت المهم مولف. كتبقى بلاصتك. ضروري حيت البروبليم ديالي انا سي كو مع مولف مع كنفيقوا 8 مع خدمة. 6 ونص في الخدمه دونك صعيب ترجع تبقى تصبح ناعس با بوسيبل. العام كامل انت كتفيقي مع 6 ونص 7 الا ربع باش تمشي للمدرسه دونك والله يصوب. امين. يلا نكملوا. الوغ قلت لكم je voulais parler d'une façon qui est logique par rapport à la relation qui existe entre la croissance et le développement. Alors, médecin doué à la croissance économique. La croissance économique d'une façon qui est durable. Qui est durable? يعني année après année où le PIB غادي في واحد التصاعد اللي هو مستمر. غاديين معايا ياك؟ وي. Oui. هاد خلق الثروه من ناحيه ديال الدوله الدوله الا كانت الثروه مستمره بشكل يعني كونسيكوتيف يعني مره ورا مره البي بي غادي يطلع. الدوله بالنسبه لها كمسؤوله على المستوى الضرائب اللي كتخلصوا غادي تشوف بان لي غوسيت فيسكال ديالها غادي تما في تصاعد. طلعوا. تفكر معايا ولا لا؟ وي. دونك الا كان Oui. les recettes fiscales غادي يطلعوا. Cela veut dire que l'État aura les moyens nécessaires باش دير des investissements باش تزيد le recrutement ديال de nouveaux fonctionnaires باش تبني بنية تحتية اللي هي قادرة تخلينا نكونوا ما بين البلدان المتقدمة باش يمكن لها تصيب واحد الريزو اللي هو فيه لو 5 جي باش يمكن لها تصيب لي بور تصيب شومان فيغوفيير. اكزاكتومون. الوغ بالنسبة ديال الضرائب كتساهم بشكل مستمر على اساس الدوله ان دير الاستثمارات ديالها ودير الانترفونسيون ديالها في ليكونومي وفي الكوتي سوسيال. بالنسبه للشركات ملي كيطلعوا ملي لا فالور اجوتي ديالهم كتطلع cela veut dire que la capacité d'investissement غادا تطلع. cela veut dire que elle va recruter plus et lorsqu'elle va recruter plus les gens auront les moyens pour غيهبط consommer. الشوماج. غيهبط الشوماج والا كانوا الناس قادرين يلبيو الرغبات Les ديالهم dépenses de c'est un moyen qui permet de conduire au développement parce que si les gens arrivent à consommer, à satisfaire leurs besoins, c'est le moyen idéal pour atteindre le développement. Parce que la durée de la scolarisation, encore la pauvreté, l'espérance de vie parce que les gens ils auront les moyens et le pays va devenir développé. D'accord? Oui. Donc on comprend qu'une bonne répartition de richesse conduit certainement à la réalisation de développement. D'accord? Oui. Très bien. Alors, qu'il y a la notion de le développement durable. Qu'est-ce qu'on entend par le développement durable? Ou, tu l'examen national, je vais lire une phrase qui على اساس انه كاين le développement durable. ان الشركات منخرطه في لا لوجيك ديال التنميه المستدامه ولا développement durable. Alors, pour pouvoir expliquer le développement durable غادي تاخذوا من عندي هذه الكلمات. الشركات اللي كتنتج اليوم وكتحافظ على المواد الاوليه وكتحافظ على المحيط ديالها تلبيه للرغبه ديال الناس اللي غادي يجيو في الفيوتور تنقولوا بان هذه الشركه هي شركه اللي تدير لو ديفلوبمون ديورابل. سيتادير كتنتج اليوم وكتحافظ على ايش؟ كتحافظ على المواد الاوليه وعلى المحيط على لونفيرونمون بور لي جينيراسيون افونيغ. الا كانوا الشركات كينتجوا وكيحافظوا على البيئه وتيحاولوا يستهلكوا بشكل اللي هو موديري سيتادير ما كيكونش الغاسبياج كناخذوا عاد داكشي اللي غادي نحتاجو. فهمتي؟ كتستعمل المواد الاوليه عاد داكشي اللي غادي تحتاج. علاش هادشي كديرو؟ باش كتحافظ على المواد الاوليه بالنسبه لجينيراسيون فيوتور. وحنا تنشوفوا ديما في البرامج ديال الراديو واش تستهلك الماء ودير ما بقاش دير التيو ودير هذاك التيو اللي كيكون ايكونوميك وما تستهلكش الضوء بزاف حيت ماشي انت ما عندكش لي مويان باش تشري الماء
ولا ما عندكش لي مويان باش تستهلك الضوء، انت قادر تخلص حتى 10000 درهم في الضوء، ما عندكش مشكل اللي كان عندك لي مويان. ولكن هادشي ما خاصكش ديرو. علاش؟ لان الضوء كتعتبر اون انرجي اللي خاصنا نحافظوا عليها بالنسبه لي جينيراسيون فيوتور، وهنا كيدخل دون لو كادر دو لو ديفلوبمون ديورابل. اسكو سي كلير ولا سي با كلير؟ Oui. Alors, le développement durable est une conception de la croissance économique qui s'inscrit dans une perspective de long terme, c'est-à-dire qui intègre les contraintes de l'environnement et le fonctionnement de la société. C'est-à-dire qu'انك انت كتنتج اليوم، ولكن الثروات ديالك اللي كتخدم بها اليوم كتحافظ تخلي واحد النسبه منها بالنسبه لي جينيراسيون اللي غادي يجيو من ورانا، لان 100 عام 200 عام خصهم يجيو يلقاو الماء ويلقاو الضوء ويلقاو المسائل اللي غيقدروا ينتجوا بها ويحتاجوها في الاقتصاد ديالهم تا هما. سي كلير؟ Oui. Alors, est-ce que c'est clair pour cette partie pour tout le monde? Est-ce que vous avez des questions concernant la partie اللي قرينا دابا؟ وي سي كلير. مسيو عاد تقدر تصيفط لينا هاد لي دوكيمون ياك؟ لا ما نقدرش، ما نقدرش، لا ما نقدرش، ما نقدرش. عرفتها في داك لا ما نقدرش، ما نقدرش، malheureusement ما نقدرش. Alors on continue. يلا. Le sous-développement. دابا غادي نشوفوا لو كونترير ديال لو ديفلوبمون. غادي نشوفوا لو سو-développement. هادشي ما كيتحفظش. هادشي سي دي تيرم تكونوا عارفينهم. شنو كنعنيو pays sous-développés ولا les tiers monde ولا les pays du sud ولا les pays moins avancés les pays en voie de développement. هادو كاملين كلمات كنستعملوهم باش كنقولوا ان pays qui est sous-développé. D'accord? عاد دي سينونيم هما ماشي دي سينونيم، مي كل كلمه جات في واحد الوقت معين. داكوغ؟ pays sous-développé, tiers monde, pays du sud, les pays moins avancés et les pays en développement. هادو كاملين كيعنيو لنا بان les pays ne sont pas encore développés mais sont en cours de développement. C'est clair? Oui. هادو كلمات اللي تكون ملي يقول لكم pays du sud غتعرفوا بان راه كندوي على les pays en voie de développement. ملي كندوي لكم على les tiers monde c'est-à-dire les pays en voie de développement. ملي كندوي على pays sous-développés c'est en voie de développement. ملي كندوي على pays en développement يعني غادي تطور ديال التقدم راه سي توجور ان بيي كي اون فوا دو ديفلوبمون. كنقولوا لها بالعربيه سائره في طريق النمو ولا شي حاجه هكا. احسنتي. الوغ هنا غادي نمشيو هاد لي زيليمون لي فريمون سي دي زيليمون امبورطون اللي عندنا في البكالوريا. هنا غنبداو في المعقول. داكوغ؟ des indicateurs économiques et non économiques. شوف ملي تندويو على مؤشر اقتصادي ولا مؤشر غير اقتصادي، هاد جوج مؤشرات فهي مؤشرات اللي تدل على ان لو بيي ان سو ديفلوب كو سا سوا ايكونوميك ولا نون ايكونوميك. نعطيكم مثال. ملي تندوي على المؤشرات الاقتصاديه وانا غنعطيكم هاد المؤشرات غادي تكتبوهم وتحفظوهم. داكوغ؟ غنعطيكم هاد المؤشرات غتاخذوا ورقه وستيلو وغتكتبوهم دابا. غاديين معايا؟ Oui. جبتوا ورقه وستيلو ولا مازال؟ Oui. الوغ الاولى يلا. fort économique, les indicateurs économiques d'abord. Fort endettement du pays. Fort endettement du pays. Fort endettement du pays. C'est tu vois? وي يعني ان البلاد ملي كتكون مسلفه بزاف الفلوس من هذه المنظمات الدوليه كتعتبر بانها ان بيي كي ان سو ديفلوبي ولا جو بريفير نقول ان فوا دو ديفلوب. داكوغ؟ فور انديتمون اكستيريور. كتبتو اكستيريور ولا لا؟ لا كتبوا فور انديتمون دو بيي au niveau extérieur.
ولا اكستيريور كتبوها ديريكتومون في الاخر اكستيريور تيري الثانيه alors faible consommation nationale faible consommation nationale شفتوها وي وي شوف كيكون البلاد ديالنا معولة على بلدان أخرى alors forte dépendance économique forte dépendance économique d'accord غادي معايا Oui, monsieur. alors ملي كيكون الاقتصاد ديالنا كتهيمن عليه الفلاحة من غير الصناعة والخدمات alors faiblesse faiblesse de l'industrie faiblesse de l'industrie Jastre. Le dualisme. Faible industrie. Le dualisme. Le dualisme. Le dualisme. Le dualisme هو تواجد ديال جوج الاقتصادات في نفس واحد الوقت مودرن واحد تراديسيونيل. اكزاكتومون ميزا با موديسيونيل واحد انفورميل غير مقنن وواحد مقنن يعني كتلقاي الاقتصاد ديالنا كتعتبر واحد الاقتصاد اللي فيه فراشات وفيه الناس دايره المعامل في النوار وشركات اللي كيخلصوا الضرائب ديالهم جوج ديال الاقتصادات في نفس الوقت داكوغ ديواليزم جايه من جوج اقتصاد مهيكل وغير مهيكل alors l'existence d'une économie formelle et informelle الدياليزم كنت شفتها في واحد ليكزام واقع عطاوهم يشرحوها شنو هي. d'accord alors l'existence d'une économie formelle et informelle ندير واحد اخر عاوتاني alors غنديرو forte importation faible exportation. exactement forte importation et faible exportation des produits à forte valeur ajoutée. Des produits à forte valeur ajoutée. وملي كيكون عندنا حتى السيطرة ديال القطاع الأولي يعني قلنا فابل اندستري ياك ونكتبوا prédominance de le secteur primaire كتبوها prédominance du secteur primaire
شوف نزيد وحده اخرى حتى هي مهمه بزاف غتكتبوا لا ديزارتيكولاسيون جوست نقاط ديزارتيكولاسيون désarticulation كتبتوها وي شوف la désarticulation c'est que ملي كيكون les secteurs économiques les secteurs يعني البريمير والسكوندير والتيرسيير ما كيخدموش بانسجام بعضياتهم ما كاينش واحد ليفي دونترينمون يعني ماشي انا شركه صناعيه غادي كنصايب الكونفيتور خاصني نمشي ناخذ لا ماتيغ بروميير من عند الفلاحه ديال المغرب ما نمشيش نجيبهم من على برا الا كنت انا كشركه صناعيه ما كنخدمش مع الشركات المغربيه دونك راه ما كاينش واحد الانسجام بيناتنا مع عمر الاقتصاد ديالنا غيولي قوي وفور ومتقدم دونك الا كانت عندك لا ديزارتيكولاسيون c'est-à-dire que les secteurs économiques sont faiblement intégrés il n'y a pas une intégration ما كنخدموش بعضياتنا ما كنخدموش مجموعين الا ما كناش كنخدموا مجموعين الا ما كناش كنخدموا مجموعين c'est un signe de sous-développement d'accord Oui. كتبوها la désarticulation de points secteur économique faiblement intégré. Faiblement intégré. C'est bon? Monsieur, question. Oui. Monsieur, concernant la désarticulation, Oui. l'intégration, qu'est-ce qu'on au niveau national ou bien au niveau Là, international? au niveau national. Au niveau national. Au niveau national. Alors, مشيو les indicateurs non économiques المؤشرات الغير الاقتصاديه ملي كنشوفهم كنعرف بان راه البي en situation de sous-développement. Premièrement, la pauvreté. كتبوها pauvreté. كتبتوها وي pauvreté. كتبتوها وي alors chômage مشكل اجتماعي chômage mauvaise la inégalité sociale شي عندوش شي ما عندوش travail précoce des enfants يعني ملي كيخدموا الدراري الصغار بشكل متقدم متبكر يعني كيخدموا قبل لاج ليغال دو ترافاي ملي كيكون عندك الانالفابيتيزم طالع الاميه لو تو دانالفابيتيزم الفي ها هي سطرت عليها بالنسبه هي تو دانالفابيتيزم الفي نسبه الاميه طالعه alors عندك le taux la durée de scolarisation faible la durée le taux la durée moyenne de scolarisation faible la durée moyenne de scolarisation faible ou faible revenu par tête. Faible revenu par tête. C'est bon? وي Monsieur, had faible revenu par tête, mais c'est économique. ملي كندوي على الريفوني بار تيت يعني المدخول يعني دان بوان دو في كي سوسيال ماشي
ماشي le revenu autant qu'un agrégat autant qu'un agrégat ملي كندويو على le revenu national c'est un agrégat économique ولكن ملي كنوزعوه على المستوى الاجتماعي كنفرقوا يعني المدخول الفردي ما كيبقاش عند المجال الاقتصادي. المجال الاقتصادي كيخليك تحسب ها شحال كيساوي لو ريفوني، اما التوزيع ديالو سي لو كوتي سوسيال. داكوغ. داكوغ. الوغ المهم راه كاينين عطيتكم انايا تقريبا لي زيليمون اللي هما زيدوا هادي فورت مورتاليتي انفونتيل، يعني ملي كيموتوا الدراري الصغار بزاف في الولاده. والعكس ثاني ولا كانوا الولادات. Forte mortalité. Forte mortalité infantile. Forte mortalité. Forte. Aïe, aïe. C'est bon? نمشيو لي تيوري دابا، داكوغ؟ C'est bon. تسنى بلاتي قبل ما نمشيو باش ما نبقاوش ناكلو بالمعلومات. دوكيومون الله سي دراكي. كتبان لكم شوف هاد الورقه هادي وي عاد بلاتي نودوكيو. شوش الدوكيومون كيبان لكم الدوكيومون ويت غير في انكس نيميرو 10. Oui. شنو هو السؤال؟ Deux facteurs économiques ou deux facteurs non économiques. Deux indicateurs. Des indicateurs. D'accord, donc غادي نمشيو للدوكيومون. شو هادي كيسيون 5 كتبان لكم؟ كيسيون 5 قراو. Oui. Le PIB nous permet de mesurer 1. Les revenus primaires et les transferts courants des agents économiques résidant sur le territoire national. Deuxièmement, les revenus primaires des agents économiques résidant sur les territoires nationaux. Troisièmement, les revenus primaires et les transferts courants des agents économiques nationaux résidant ou non résidant sur le territoire national. يلا الاولى شنو هي ثانيا هادي شنو هي الاولى بلاتي؟ revenu primaire le RPNE. transfert courant des agents économiques résidents sur les territoires nationaux. alors هادي شنو هي هادي؟ une agrégation. Revenu de RPB. propriété nette extérieure. شنو؟ لا هذا هو البي بي ياك؟ Oui. بلاتي راه وقع لي واحد المشكل انا في الكتابه. ça c'est le pays la bonne réponse. هذا شنو هذا؟ les revenus primaires et transferts courants des agents économiques nationaux résidents
et non résidant sur le territoire national. شنو هو هذا؟ Le revenu primaire et les transferts courants des agents économiques résidents et non résidents, c'est-à-dire primaire au secondaire national et international. C'est RNBD. RNBD. Très bien. والأولى شنو هي؟ Le revenu primaire et transferts courants des agents économiques sur le territoire national. هذا ما بقاش عندكم. Je pense que c'est le PNB. Produit national brut. ولكن ما بقاش عندكم في البروغرام. D'accord? Alors la bonne réponse ici c'est C2. Et شرحت لكم قبيله قلت لكم PIB شنو فيه؟ PIB راه فيه les revenus primaires ديال شكون؟ ديال les résidents au territoire national. نعطيكم التمرين الاخر باش تقراو تلهوا مع واحد شويه وخدموا راسكم. Alors. هو هذا واقع هو هذا ياك يلا Comment oui. نقول لكم واحد القضيه اسمع كتسمعوني اش كنقول Oui. شوف تقريبا جميع لي دوكيومون اللي فيهم افريقيا فيهم لافريك هما اللي فيهم سو ديفلوبمون حيت كتجي ناقصه يدوروا على سو ديفلوبمون في المغرب فهمتي والله الا تنهضر معاك يعني توجور غتلقاو لي ميم ريبونس يلا نعطيكم واحد 10 دقائق خدموا لي التمرين ان شاء الله باش نحاولوا نديروا لا كوريكسيون ديالو يلا باش نعطيكم تمرين واحد اخر واش كتسمعوني ولا كنهضر على راسي وي وي لي زوت وي وي يلا خدموا التمرين ها هو جبدوا لي دو انديكاتور ايكونوميك و دو انديكاتور نون ايكونوميك يلا الله يا
انا بقات لي صراحه وحده نو ايكونوميك صافي نكمل. بانت لكم الأجوبة؟ وي هادشي داكشي عطيتكم راه فيه كلشي. الوغ شنو شي واحد يقرا يلا ما قراي. شي واحد يقرا. مسيو نقراه بك ما كتجاوبش معاها. مزيان مسيو راه كان واقع لي واحد البروبليم في المايك. داكور. يلا دير. La croissance économique en Afrique reste marquée par sa faiblesse et des disparités régionales très grandes. En 2016, cette croissance n'a été que de 0,4% en Afrique de l'Ouest, alors qu'elle a dépassé les 5% en Afrique de l'Est. Or, pour un développement, il faut réaliser une croissance économique de 7% sur le moyen ou le long terme, voire le long terme. Alors, Et pour atteindre... Pour un développement, il faut réaliser une croissance économique de 7% sur le moyen, voire long terme. C'est-à-dire qu'une croissance qui est durable va conduire à la réalisation de développement. C'est ce que nous avons expliqué tout à l'heure. Parce que cette situation va entraîner quoi? Cette situation va entraîner une amélioration des infrastructures. Ça permettra encore de renforcer l'économie et de bien répartir les revenus pour avoir le développement. Yeah? Oui. Yeah, vas-y. Et pour atteindre cette croissance, le taux d'investissement moyen doit être au moins 25%. Mais sur les 20 dernières années, ce taux est 18% en Afrique. Ce continent doit relever un autre défi, celui de la mobilisation des ressources pour investir, uniquement pour les investissements dans les infrastructures. Il a besoin de 170 milliards de dollars par an, ce qui justifie son surendettement. D'accord. À noter aussi que le Vas-y, continue. À noter aussi que le potentiel économique de l'Afrique reste largement inexploité et pour que ce qui concerne la partie exploitée, la richesse ne profite qu'à une minorité qui s'enrichit dans les proportions choquantes. Très bien. Par ailleurs, le taux de pauvreté en Afrique recule depuis plusieurs années, mais la croissance démographique élevée augmente le nombre des pauvres. Ainsi, plus de 500 millions d'Africains vivent sous le seuil de pauvreté avec moins de $2 par jour. Très bien. Alors, il y a deux indicateurs économiques et deux indicateurs non économiques. Deux indicateurs économiques, halash. Surendettement. Surendettement. Monsieur, on peut dire un faible taux Faible taux d'investissement. Très bien, faible taux d'investissement, très bien. Non économique. Pauvreté. كاينه غير لا بوفروتي مسيو هادشي اللي Les لقيت. inégalités. ما بانتيش انا نو بصراحه. لقيت غير لا بوفروتي. انا على بوفوتي. À noter aussi que هذيك انوتي ما فهمتها ما فهمتهاش. à noter, ajoutons encore que le potentiel économique. La croissance économique en Afrique reste marquée par sa faiblesse et des disparités régionales très grandes. Alors, en 2016, cette croissance n'a été que de 0,4% en Afrique de l'Ouest, alors qu'elle a dépassé 5% en Afrique de l'Est. قال لكم في افريقيا كاين جوج افريقيات، كاين افريقيا ديال الشمال ديال الشرق وافريقيا ديال الغرب، داكوغ. وحده فيها لا كرواسونس توصل 4%، وحده فيها لا كرواسونس 5%. Or, pour un développement, il faut réaliser une croissance économique de 7% sur le moyen, voire le long terme. C'est-à-dire que pour avoir le développement, il faut que la croissance continue année après année. Et cette croissance doit être utilisée d'une façon qui est égalitaire pour la répartition d'ILA pour assurer le développement. Et pour atteindre cette croissance, le taux d'investissement moyen doit être au moins 25%. Mais sur les 20 dernières années, ce taux n'a été que de 18% en Afrique. Alors, le taux d'investissement reste faible parmi les éléments économiques qui permettent de justifier le sous-développement.
Ce continent doit relever un défi, celui de mobilisation des ressources pour investir. Uniquement pour les investissements dans les infrastructures, ce qui justifiait son surendettement. Le surendettement, c'est-à-dire عندهم كتسلف بزاف افريقيا من العالم الخارجي من المنظمات الدوليه وهادشي اللي كيبين لو سو ديفلوبمون ديالها c'est-à-dire que l'endettement extérieur est très important. À noter aussi que le potentiel économique de l'Afrique reste largement inexploité. Alors, pour ce qui concerne la partie exploitée, la richesse ne profite qu'à une minorité. La richesse ne profite qu'à une minorité. La richesse ne profite qu'à une minorité, c'est-à-dire Inégalité. bien sûr La répartition. une mauvaise répartition de la richesse. Et une mauvaise répartition, c'est parmi les indicateurs, non? Non. Quoi? شوفوا هذه باش ما نساوهاش. C'est bon? Oui. Alors, par ailleurs, le taux de pauvreté en Afrique recule depuis plusieurs années, mais la croissance démographique élevée augmente le nombre de pauvres. Alors, une pauvreté qui est due à quoi? Qui est due, à cause à quoi? À cause de quoi plutôt? Je m'excuse, à cause de quoi? À cause. La pauvreté à la croissance démographique. Alors, pauvreté à cause de croissance démographique. C'est bon? Est-ce que c'est clair? C'est clair. C'est clair. Vous avez des questions? Non. Non. D'accord. On va faire un autre exercice. هذا اللي خرجته دابا راه ديالك العام. تبارك الله عليك. تبارك الله عليك. تبارك الله عليك. ضروري. تكون ديجا باش ما تفهمش هادشي اللي تنهضر عليه قسما بالله. انا كنقول واش واحد ما يفهمنيش وانا تنهضر حقي كيخرج. الوغ شنو هذا؟ مالو هذا تقال هكا كالكولي وي بلاتي نشوف. لا مالوغوزمون هذا عندكم غير سو فورم دو سانتيز. ديروا كابتور ديال لا سانتيز تخدموها من بعد لا رد عليكم. ديال هاي ديال 2018 لا سانتيز ديروا لها كابتور ديكرون ونخدموها من بعد. يعني الدرس كامل ديال الديفلوبمون حطوا عليه غير سانتيز، ما كاين لا هادشي ديال والو. احنا نشوفوها ولا ايمان بلاتي اصبر croissance ou développement. سي بون هذاك الشيء اللي كاين حطوا عليه سانتيز. Les limites. مسيو راهي دايرين في واحد الدوكيومون 10 l'indice de développement humain. راه هذيك راه سي لا سانتيز. وي Cross. سانتيز. لا راه كاين في الاكزامان الاخر كاين العاديه الدوره العاديه كاين بلاتي. Alors, chauffe. Deux indicateurs économiques et deux indicateurs non. Mulfort, le plan de la basale. Alors, document 8. يلا راهو الفوق l'Afrique عاوتاني. يلا travaille. C'est bon? يلا قراو الدوكيومون خرجوا. الله. d'accord. لا ماشي دوكيمون. دوكيومون 8 فوق. يلا. لا وي يا بون.
شحال من انديكاتور نجبدو؟ قيلة 2 بحال كبير. ثاني أنا ساليت. Oui. Oui. Donc, est-ce que c'est clair pour économique et non économique? Oui, c'est clair. Alors, شنو هما les indicateurs économiques et non économiques اللي لقيتو هنا؟ Monsieur, économique كاين. كاينة Négligence de l'industrie. Oui. Non. Ou l'état d'une économie non diversifiée. monsieur, C'est-à-dire, عندنا des articulations. très bien, la Les secteurs ne sont désarticulation, pas intégrés. Ne sont pas très assez bien. intégrés. زيد Un بصح هذه endettement économique. Élevé. عندنا l'endettement élevé ياك؟ Ah. Oui. وعندك في non économique La pauvreté ou peut-être répartition inégale. Oui. دابا رانا نبغيو نجاوبوا هذا الشيء في ليكزام. دونك راه الشيء راه واضح. Oui. دونك نعطيكم واحد التمرين اخر باش نختموا به هو كاين هنا في جو بونس 2017. الله Alors, annexe numéro 1. Alors, deux indicateurs sociaux du sous-développement, deux facteurs explicatifs de la faible classement du Maroc selon l'IDH, le passage du texte faisant allusion. قراو لي هاد الاسئله بعدا. شنو هما الاسئله اللي عندك تحت؟ deux facteurs explicatifs de faible classement du Maroc. Il y a comme monsieur, non? صوروها باش نعطيكم. D'accord. Monsieur l'annexe 9? l'annexe 9, oui. C'est bon? Ouais.
واو شنو كاين l'annexe نروح هنا documenter. Alors, compléter l'annexe, montrer l'impact éventuel des plans sectoriels de développement en vigueur au niveau de développement. لا خلي هذا l'impact éventuel ديال حنا في الدوكيومون سال تحت قرب تحت. Vous allez compléter juste l'annexe. Alors, deux indicateurs. Il y a deux indicateurs de sous-développement. شنو قال لكم la question تلفت؟ شنو قال لكم la question؟ développement social. Les indicateurs. Les indicateurs. Les indicateurs. ما قالش économique ولا non économique قالت انا قال جوج. لك Deux indicateurs sociaux. Sociaux. Oui, Sociaux يعني non économique. oui. يلا جبدوهم. Alors, vous savez ce que vous allez faire. Essayez de travailler l'exercice individuellement, c'est pour lire la correction sur WhatsApp, on chauffe معكم, d'accord? D'accord. يلا. انا غادي نستنى لا ريبونس ديالكم نعطيكم 15 مينوت ولا 10 مينوت خذوا راحتكم دونك وصيفطوا لي لي ريبونس ديالكم نعطيكم انا نشرح لكم لي ريبونس اذا شنو نشرح لكم في واتساب اوديو خصني ندير طابليت شارج داكو يلا خدموا وعطوا لي لا ريبونس ديالكم بون كوراج انا نصيفط لكم لونجيسترومون ابري